السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ من واݨاں کوں پاݨی لائی کھڑے سے، لیکن اتوں اللہ پاک یعنی کہ نا ایویں کوئی دھپ چھاں کریندا کھڑے، لیکن بارش تے کائنی ݙیندا پیا، بالکل حبس تے گرمی اتنی تیز ہے کہ ݙاڈھی اکھیں وی نہیں بھالیاں ویندیاں، جے ویلے بندہ ٻاہر دھپ تے ٹردا ہے نا سورج دی روشنائی توں۔ تے ہاں سئیں، اپݨا ڈرم خالی تھی ڳیا کھاد والا؟ بالکل۔ اوندی ٹوٹی سالم کھول ݙے، حالی ڳئے نا۔ اساں اڄ سویل دے تقریباً 6 وڄے دی ٹیوب ویل چلائی سے۔ تے لیکن حالی ساݙے ونواڑ یعنی کہ پاݨی نال فل کائنی تھئے۔ پتہ نہیں کیا مسئلہ ہے۔ مسئلہ کہ اے عذاب خانہ یعنی کہ بھائی والاں دے کھالا کھٹیندے نہیں، ذلیل کریندے۔ ہݨ بد دعا ای نہیں ݙے سڳنے۔ تے کیا آکھ سڳنے، کچھ دعا ݙے سڳنے، باقی ٻیا کیا یار، اے پاݨی مکا سارا، ݙیکھیں پاݨی سارا تھیا کھڑے۔ ہیں؟ اݙو ہک نالی بچی پئی۔ چلو پاݨی مکا، میں ذرا ہک آپ ونڄ تے ݙیکھنا، وگھا بالکل بھرا کھڑا ہے۔ ہیں؟ چلو، چلو ٹھیک ہے، میں یعنی کہ نہ وینا۔ میں پچھدا پیا ہی، پر میں کہ کھاد والا پاݨی، ڈرم والا بالکل مکا۔ اݙو یعنی کہ پاݨی تھیوݨ والے ول او نہ ہووے، کھاد بچی تے کھڑی رہوے کھاد دے وچ، اے ڈرم دے وچ، ایکوں جلدی مکا۔ الحمدللہ، جمعہ شریف ہے، جمعہ سارے دوستاں کوں مبارک ہووے۔ بس پاݨی ساݙا لڳ ڳیا، اوندے توں بعد فریش تھینے، دھانے دھونے، کپڑے استری کروینے، پیندے تے بس ول جمعہ پڑھدے ہیں۔ اللہ خیر کرے، ہیں واسطے وقتی اٹھی ڳیا سے بھئی اے ڄݨا نا پاݨی لا گھنوں، ونواڑ بالکل سکدے پئے ہن، بالکل سکدے پئے ہن، لیکن ہݨ پاݨی لایا سے، کوئی ونواڑاں دی رخنی اچھی تھی آسی، ہیں تانگھ اچ کھڑیا سے، اللہ پاک کوئی بارش ݙیسی، لیکن اللہ سوہݨے بارش تے ݙتی کائنی رحمت۔ تقریباً 17 ݙینہہ تھی ڳئن پاݨی لڳے کوں، اساں کہ ہݨ پاݨی لاؤں جیڑھے یونٹ، لیکن بچت تاں وݙی کیتی سے، اساں آکھے بھئی ڄݨا نا پاݨی نہیں سے لیندے، کوئی یونٹ بچ ویسن، بارش اللہ پاک ݙے ݙیسی، چلو ہوندے نال کوئی گزارا مزارا تھی ویسی، لیکن کوئی نہ، پہلے تاں بارش آئی ہے الحمدللہ، اے تاں نہ آکھو بھئی نہیں آئی، بارش پہلے آئی ہے۔ ہݨ تقریباً تھی ڳئے ہن، کوئی 10، 12 ݙینہہ تھی ڳئے ہن، بارش کائنی آئی، لیکن ونواڑ ساݙے سکدے پئے ہن، ہیں وجہ توں پاݨی لاوݨا پئے ڳئی، چلو بھئی پاݨی لا لوں۔ لیکن ہݨ اتنی ہک دھپ تکھی ہے نا، سورج دی یعنی کہ جیڑھی روشنائی ہے، بندہ ایں ݙیکھے اکھیں بھلیندیاں وی نہیں، اتنی ہک دھپ تیز ہے۔ لیکن کیا کروں ول، مجبوری ہے، ونواڑاں دا یعنی کہ نا حال برا تھیا کھڑا ہے۔ لیکن ول وی الحمدللہ ٹھیک ہے۔ جے ہݨ پاݨی لڳ ویسی نا، کوئی اوندے توں بعد کوئی ونواڑاں دی رخنی اچھی ونڄ تھیسی۔ تے ول ٻئی ڳالھ ہے، پاݨی نہ لاؤں سوکڑے کولوں اونویں صاف ظاہر ہے، ونواڑاں کوں بیماری لڳدی ہے، اوروں پروں سارے تل ہن، تلاں دی وجہ توں وی آہدن بیماری لڳدی ہے۔ تے ادھ دے وچ ونواڑ ہن، ایݙو ایݙو سائیڈاں توں سارے تل ہی تل ہن۔ تہاکوں ݙکھاواں میں، اے یکے تل ہن، ایں سائیڈ توں وی تل ہن، ایں سائیڈ توں وی تل آ ڳئے، لیکن اے ونواڑ جیڑھے نا ادھ دے وچ آ ڳئے۔ ساکوں اتنے اڄ چپاری کھالا برباد کیتے سی نا، سویل دے 6 وڄے دے ڳئے، ترے بندے یعنی کہ کھالے دے اتے کماوݨ وچ اتنا ہک گند تھیا پیا کہ ݙاڈھے جیڑھے بھائی وال منحوس ہن، او کھالے کھٹݨ دا ناں نشان نہیں گھندے۔ بھئی کھالا کھٹو، ساکوں پریشانی اتنی ہک تھئی ہے نا، اتنی کاوڑ۔ کاوڑ تے بندے کوں لڳدی ہے جب تک کوئی کم اڳوں سر دا نہ تھیا ہویا ہووے، ہک بھائی وال بندے کوں بھائی وال آکھے نہ کرے۔ حالانکہ ساکوں یقین آکھے نے اساں ہی چیز کوں 8 ݙینہہ تھی ڳئے نے، یعنی کہ آپ دا کم مکمل کر تے رکھے سے کل، لیکن انہاں کوں آہدے رہ ڳئے، انہاں کوئی ڳالھ ہی نہیں سݨی۔ چلو کوئی ڳالھ نہیں، ساݙا اوکھا ٹائم ہے، الحمدللہ پاس تھی ڳیا۔ تے لیکن انہاں آوݨے ول، او تاں اوں ویلے آسن تاں انہاں دا پتہ لڳسی نا بھئی کیا کچھ تھیندے، کیویں کیویں نہیں۔ کوئی ڳالھ نہیں، بھلا ہوونے۔ تے لیکن اتنی ہک گرمی پئی کھڑی ہے نا، پنگھر پاݨی تھئے ویندے، لیکن ہوا کائنی، ایویں بالکل حبس ہے۔ اللہ سوہݨے دے اڳوں کلہوکے دعائیں منگدے کھڑے ہیں، پتہ نہیں کیا ڳالھ ہے، اللہ پاک کہیں ڳالھ توں ساݙے نال ناراض ہے۔ ہاں، مرچاں چ پاݨی لوڑی تئی؟ کیا نہیں لوڑائی؟ ساݙیاں مرچاں بالکل تباہ تھی ڳئین۔ ہی صرف تے کیا ہے، ہی پاݨی دی وجہ توں۔ بارش دا اونویں پاݨی خشکا ہوندا ہے۔ تے اڳوں کھالا نہ کھٹا ہویا ہووے تے ول کیویں پاݨی نہیں لڳدا، ہیں وجہ توں۔ چلو اللہ خیر کیتا ہے، مرچاں وی تھی ویسن۔ حالی گھاہ اساں رکھیندے پئے، گھاہ کوں پاݨی کائنی لیندے پئے، بھئی ونواڑ سکدے پئن، ونواڑاں کوں لا لوں۔ اوندے توں بعد کھالا کھٹیسوں، وتر آ ویسی تے ول، حالانکہ سویلے اساں ڳئے ہی ہوئے ہیں بھئی کھالا کھٹ تے، تے ول پاݨی گھناسوں، لیکن اڳوں پاݨی کہیں لوڑ ݙتا ہئی، بالکل کھالا گلا تھیا پیا ہئی، سنا تھیا پیا ہئی، کھالا کھٹا نہیں ویندا۔ چلو کوئی ڳالھ نہیں، اللہ خیر کرے۔ بس پاݨی ساݙا تھیوݨ والا ہے، تھوڑا رہندے، وینے دھانے فریش تھینے، جمعہ پڑھدے ہیں۔ اللہ دے اڳوں دعا منگنے، اللہ پاک معافی ݙے۔ مرچاں اچ پاݨی ٹھیک آندا پئے؟ چلو۔ الحمدللہ۔ گرمی ڈھیر ہے، ول ہݨ میں گرمی کیتی کھڑاں، آہدن گرمی ڈھیر ہے، بھئی گرمی میں کیتی ہے، اللہ دے کم ہن۔ پیدل ٹریندا پیا نا، تاں کر تے گرمی لڳدی پئی ہے، موٹر سائیکل تے آہدا میں ونڄاں، ایویں۔ ہݨ اللہ نے گرمی کیتی، اساں تھوڑی گرمی کیتی۔ او لے ونڄ، او یار، ایکوں لے ونڄ۔ ایکوں لے ونڄ پرہاں۔ لے ونڄ، لے ونڄ، لے ونڄ۔ لے ونڄ، چا ونڄ پرہاں۔ اساں تیاری کیتی ہے نا جمعے دی، جمعہ بھئی پڑھݨ ویندے پئے تے او نکڑی پچھوں آندی، او آہدی بھئی میں رلے آساں اللہ پڑھݨ۔ بھئی توں، میں آکھے نہ، توں اتھائیں کر پڑھو تساں گھر۔ تے اساں وینے جمعہ پڑھݨ، او تاں کر تے پچھوں سپیڈ ماری، اساں تاں ݙٹھا نہیں، اے تاں ہݨ ݙٹھا سے۔ تے اخیر چھوہر کوں فون کیتے، بھاجا میں آکھیا آ تے ایکوں چا ونڄ، گرمی ڈھیر ہے، او نہ ہووے اساں مسجد اچ ونڄ پڄوں جمعہ نماز تے پچھوں چھوہر ہسی پئی ہووے۔ ایں وجہ توں میں آکھیا آ بھاجا اوکوں چا ونڄ۔ ویسے گرمی ڈھیر ہے، اللہ پاک جھڑ شڑ تے کیتی کھڑے۔ تے ہوا کائنی، بڑی گرمی تیز ہے۔ اڳے او حسن آہدا پیا، آہدے موٹر سائیکل تے ونڄوں ہا نا، تاں کر تے۔ میں آکھیا یار نیڑے پاندے موٹر سائیکل تے تھوڑے ایویں وینے۔ چاچا تے حسن اڳوں سپیڈ ماری ویندن، ویندے پئن، میکوں پچھاں چھوڑی ویندن۔ او میں ہیں وجہ توں پچھاں رہ ڳیا، نکڑی پچھوں سپیڈ ماری آندی تاں کر تے۔ اوکوں میں آکھیا بھئی چھوہر کوں فون کیتے، جھٹ تاں لڳ ڳئے بھئی آ تے ایکوں چا ونڄ۔ تے ویسے جمعے دی نماز ہے، اللہ پاک کوئی رحمت ݙے ݙیوے تاں ٹھیک ہے، لیکن نسی ݙتی تاں ول وی ٹھیک ہے۔ اللہ خیر کریسی۔ پسینہ پسینہ تاں تھئے ونڄے۔ الحمدللہ، جمعہ نماز پڑھ تے ٻاہر نکلے، اڳیرے وی ڳئے جمعہ پڑھݨ۔ تو موسم ݙٹھا، بلکہ تہاکوں ایݙے ہݨ وی چیک کرینے، اس ٹائم تے وی ایہو چیک کرینے۔ پہلے نمبر تے تہاکوں جمعہ مبارک ہووے، سارے میرے دوستاں کوں ڈھیر سار دی مبارک ہووے۔ تے تہاکوں موسم چیک کروینے اڳیرے، اے ݙیکھو، آہا، اللہ پاک نے کالے کالے بدل بݨا ݙتے ہن، وی آئی پی موسم بݨا ݙتے۔ صرف تے کیا تھئے، جمعہ پڑھݨ ڳئے، صرف تے ادھے گھنٹے دا وقفہ پئے، ادھے گھنٹے دا، ادھے گھنٹے دا وقفہ پئے۔ اللہ پاک بڑا بہترین سوہݨا موسم بݨا ݙتے۔ تساں موسم آپ ݙیکھ سڳدے وے، بالکل ہوا ہے، ہوا ہے، بادل، بادل۔ لیکن میں آکھیندا پیاں نا، اللہ پاک پتہ نہیں کیڑھی وجہ توں ساݙے نال ناراض ہے، لیکن اللہ دے اڳوں دعا منگی سے، اللہ دے اڳوں معافی منگی سے، لیکن ساݙی اللہ پاک نے دعا قبول کر ݙتی ہے۔ الحمدللہ سوہݨا موسم تھی ڳیا، بہترین، لاجواب۔ سارے تو پہلے تو نکل آئے مسجد، کیا وجہ ہے؟ دعا منگی آوی نا، اللہ پاک کیسا موسم کر ݙتے، وی آئی پی۔